اکرم حجاݨہ صرف نہیں، اکرم حجاݨہ خاندان دا ناں ہے، اکرم حجاݨہ ہے جیڑھا میری اولاد دا ناں ہے، اکرم حجاݨہ میری قوم دا ناں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، 20 تاریخ صفر المظفر دی، 15 تاریخ اگست دی، 31 تاریخ ہے اڄ ساوݨ دی۔ کل بدرا لڳسی انشاءاللہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ، امید کرنا سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ تساں سارے کوں سب کنے پہلے جمعۃ المبارک دی مبارکباد ہووے۔ نماز پڑھی ہوسے، دعائیں منگیاں ہوسن، اللہ تہاݙی عبادت کوں قبول کرے اور تہاݙے دعائیں کوں وی شرف قبولیت ݙیوے۔ میں کل والی ویڈیو وچ تہاکوں ݙسایا ہا کہ تھی سڳدے اکرم خان حجاݨہ شام کوں گھر آ ونڄے۔ شاید قبولیت دے ویلا اکرم خان حجاݨہ صاحب جیڑھے ہن او گھر پہنچ چکن۔ میں تہاکوں اڄ کجھ اندر دیاں خبراں ݙیساں۔ شاید انہیں خبریں کوں تساں ہفتہ یا 2 ہفتے دے اندر تھیندا ہویا آپ ہی ݙیکھ گھنسو۔ اے ذرائع دے نال اطلاعات ملدیاں رہندن۔ تھوڑا ٻہوں ڳالھ ایݙے اوݙے تھی ونڄے تاں او میں پہلے ݙسیندا پیاں، کیونکہ ساکوں جیڑھی ذرائع نال خبر ملدی ہے، اساں تہاکوں اوہا ݙسیندوں۔ چھوار چھرکی والی خبر نہیں سے ݙسیندے۔ تساں ساݙے اتے اعتماد کریندو۔ اساکوں وی پختگی نال ڳالھ کرݨی چاہیدی ہے۔ اکرم خان کیوں ڳیا ہا؟ کیا آکھے نے؟ کیا ایندے ممکنہ نتائج تھی سڳسن؟ ایندے اتے میں تھوڑی جہی ڳالھ کریساں۔ لیکن اوں کنے پہلے کلہوکا میکوں افسوس تھیا ودے، ہک ایسا واقعہ تھئے کہ جیکوں بس بدقسمتی ہی آکھ سڳدوں۔ ݙو پولیس ملازم ہن، پی سی 4 دے، تھانہ بھونگ دے وچ تعینات ہن۔ اپݨی ریسٹ دی معمول دی جیڑھی چھٹی ہئی، اوہ شودیاں کوں ملی ہے تے فیصل آباد ویندے پن گھر۔ روڈ دے اتے آن کھڑن، اپݨا بس دے انتظار دے وچ، بس آوے تے اپݨا بس دے اتے چڑھ کریں گھر ݙو ونڄوں۔ بدقسمتی آکھو، ہک ہونڈا سیوک کار، اوندا ایکسل ترٹے، ایکسل جو ترٹے، او بے قابو تھئی، انہیں ݙونہیں پولیس ملازمیں دے اتے آن لڳی ہے۔ ہک ٻال گاڑی دے وچ ٻیٹھا ہویا، فرنٹ سیٹ تے شاید بندہ جھلی ٻیٹھا، اونکوں کشا لڳی ہے، ٻال شودے ساہ دے تے کشا نہیں، اوہی موقع دے اتے دم توڑ ڳئے۔ ہک پولیس کانسٹیبل محمد ریاض، ݙوجھا محمد عدنان۔ محمد عدنان بیچارہ موقع دے اتے دم توڑ ڳئے۔ جیڑھا ریاض احمد ہا، اونکوں رحیم یار خان شیخ زاید ہسپتال وچ ٹریٹمنٹ واسطے گھن ڳئے ہن۔ اڄ افسوسناک اطلاع آندی پئی ہے کہ او بیچارہ ہی جان دی بازی ہار ڳئے۔ ہݨ اینکوں میں بے صحتی آکھساں کہ او شودے کتنی خوش ہوسن، گھر ݙسی کھڑے ہوسن، اساں اندے پیوں، اساں روڈ تے آ ڳیوں، اساں ہݨ تھوڑی دیر بس آوسی، چڑھ ٻہسوں، ولا گھر آلیاں کوں ہک آس ہوسی، بھئی ساݙے نینگر نوجوان جیڑھے ہن، او گھر اندے۔ پتہ کائنی ہݨ تساں ہفتے بعد ویندے پئے ہاوے، 3 مہینے بعد ویندے پئے ہاوے، کتنا عرصہ گزاری کریں گھروں ٻاہر، گھر ویندے پئے ہاوے، کتنی خوش تھئے کھڑے ہوسن۔ اللہ دے طرفوں موت آ ڳئی ہے، اللہ سئیں اڳوں تے نہیں ودھݨ ݙتا۔ میں ݙکھ دا اظہار کریندا انہاں دے خاندان، فیملی they نال، اور دعا کریندا کہ اللہ انہاں نوجواناں دی سفر آخرت جیڑھا ہے او آسان کرے، اور گھر آلیاں کوں اللہ تعالیٰ صبر جمیل عطا کرے۔ ٻی اے ڳالھ ہئی کہ شادن لنڈ دے ہک غلام اکبر کھوسہ، اوندا ٹریک ریکارڈ اوکھا ݙسیندے پن۔ سی سی ڈی پولیس لیہ جیڑھی ہے اونکوں اپݨی حراست وچ گھدا ہویا ہا۔ او حسب معمول ویندے پئے ہاسے، ساتھیں حملہ کیتے، اوں شودے کوں گوݙے دی ڈھکݨی دے وچ گولی لڳ پئی ہے۔ او ہݨ ہسپتال ہے، اوندا علاج تھیندا پئے۔ اے عام زبان دے وچ لوگ اینکوں ہاف فرائی سݙیندے پئے ہوندن، لیکن نہیں آکھݨا چاہیدا۔ گناہ ثواب ہر کہیں دے اپݨے ہن۔ اے جیڑھا طریقہ کار ہے، ایندے نال میں کم از کم متفق کائنمی۔ ساݙے ملک دے وچ عدالتاں ہن پیاں، ادارے ہن پئے، سارا کجھ ہے پیا، اوندے مطابق ہر کہیں کوں سزا ݙتی کرو۔ اگر او جیڑھی سزا دا مستحق ہے، اساکوں اوندے اتے آبجیکشن کائنی کہ ایندے وچ کوئی رعایت مروت منگدے پیو، نہ، رعایت نہ کرو۔ جیڑھا کجھ میݙے ملک دا قانون آہدے، اوندے مطابق اونکوں سزا ݙیو۔ لیکن اے ولا ملام ہی ٹھوک ݙیندے جو مارے انہیں کوں سنگتیں وے، اساں ہتھ نہیں لایا۔ اللہ تعالیٰ ہر کہیں دے اتے اپݨا رحم کرے۔ ہݨ ڄلدے پیوں سردار اکرم خان حجاݨہ صاحب والی ڳالھ پاسے۔ ہک تے اے حساس ٹاپک ہے، حساس ٹاپک اس واسطے وے کہ انہیں کوں چاہݨ والے ڈھیر سارے ہن، اور او اتنی کوڑیج پوندن کہ جیندی سمجھ نہیں آندی۔ ہݨ میں اپݨی ویڈیو دے وچ ݙسیمی کہ انہیں کوں رات دا 2 وڄے تحویل وچ گھدے سی سی ٹی پولیس نے۔ ہک نوجوان کمنٹ آ کے کیتی پیا، سئیں کوئی 11 ݙسیندے، کوئی 12 ݙسیندے، تساں وت 2 دا ٹھوکا لائی پیو، ڳالھ تے ہکا کیتی کرو، کوڑ کیوں مریندو؟ وے اللہ دا بندہ، ہݨ ٹائم دے ویری ایشن کوں کوڑ شمار کریندیں، توں پچھے کھٹ ڳیوں۔ اگر میں 2 وڄے آہدا کھڑاں تاں 2 وڄے ہووے۔ ولا اچھا، کیا فرق پوندے 11 وڄے، 12 وڄے یا 2 وڄے پکڑے نے؟ ڳالھ تے اے ݙیکھݨی کہ اے تاں سچ ہے، اوکوں اپݨی تحویل اچ گھن ڳن۔ جذباتی نہ تھئے کرو، ڳالھ کوں سݨیا کرو، سمجھا کرو۔ اوندے بعد جیڑھا ہے تساں جذبات، خیر، جذباتی وابستگیاں ہوندین لوکیں دیاں لوکیں دے نال۔ میں اے ڳالھ ضرور کریساں کہ اکرم خان حجاݨہ دی ترکڑی جیڑھی ہے، او کھڑی برابر برابر ہے۔ ساݙے ملک دے سپیشل برانچز ہوون یا ادارے ہوون جیڑھے روز دی پلس بھڄیندن گورنمنٹ کوں کہ کیا تھیندا پئے، کئیں کیا کیتے، کون کیجھے قسم دے کم کریندا ودے۔ اے تساں ذہن اچ رکھائے کہ daily the pulse report government of Pakistan کوں ٻہوں سارے ادارے ایسے ہن جیڑھے بھڄیندے کھڑے ہوندن۔ متاں آکھو اتھاں جیڑھا کوئی تھیندا پیا ہوندے گورنمنٹ کوں پتہ کائنی ہوندا، سارا پتہ ہوندے پیا۔ ساریاں رپورٹس، ساریاں چیزاں گورنمنٹ دے نالج اچ ہوندن پیاں۔ سی سی ٹی پولیس دے جیڑھے ایں ویلے چیف ہن، او ہن سہیل ظفر چٹھہ صاحب۔ سہیل ظفر چٹھہ صاحب ایز اے ڈی پی او راجن پور دے وچ کم کر کے ڳئن۔ اور اوں ویلے، جیڑھے ویلے او ڈی پی او ہن راجن پور دے وچ، اکرم خان حجاݨہ صاحب ایز اے کانسٹیبل پولیس دے وچ کم کریندے ہن، یعنی انہاں دے انڈر، انہاں دے نال اکرم خان حجاݨے نے کم کیتا ہویا ہے۔ ظاہر ہے واقفیت تے ہوسی۔ ولا ہک علاقے دے وچ ڈی پی او، تساں ڈسٹرکٹ پولیس افسر رہ ڳیو، تاں تہاکوں تاں ہر سیاہ سفید دا پتہ اچھی طرح ہوسی پیا۔ او رپورٹاں جیڑھیاں انہیں کوں ملدین، انہیں دے زیر نظر آندین، او ہر چیز کوں ڄاݨدن، سنڄاݨدن۔ تاں کر کے میں تہاکوں اے ݙسیندا ڄلاں کہ سی سی ٹی ڈیپارٹمنٹ ہے جیڑھا، ایندا ہک بورڈ ہے، جیندے وچ وݙے وݙے افسر ہوندن پئے، تے اوندی سربراہی کریندے ہن وزیر اعلیٰ صوبے دے۔ ہݨ مریم نواز صاحبہ ظاہر ہے ایہے ہیڈ کریندے ہوسن، بݨائی وی ہنے وے۔ او بورڈ جیڑھا ہے نا، او ہر 3 مہینے دے بعد رپورٹ ݙیندے گورنمنٹ کوں، اور وزیر اعلیٰ صاحبہ جیڑھے ہن، او رپورٹ گھندن کہ فلاں میٹر آ، فلاں میٹر آ، اوندے تے کیا تھئے، اوندے تے کیا تھئے۔ اپݨی اچیومنٹ جیڑھی ہے، او پولیس انہیں کوں ݙسیندی ہے۔ میں تہاکوں ݙسیا جیویں ترکڑی برابر کھڑی ہے اکرم خان حجاݨے دی، شکایات انہیں دے خلاف ٻہوں ساریاں ہن۔ انہیں دے ہیلپ والے پاسے لڳے آؤں تے ادارے دے واسطے انہیں the help ہی ٻہوں ساری ہے۔ تاں کر کے اکرم خان حجاݨہ جیڑھا ہے، او امپارٹنس حاصل کر ویندن۔ سی سی ٹی پولیس دے علاوہ سی ٹی ڈی ساݙا ہک پولیس the department ہے۔ سی ٹی ڈی دے وچ ہی اکرم خان حجاݨے دیاں ڈھیر ساریاں خدمات ہن۔ سی سی ڈی دے ہک انچارج ہن چانڈیا صاحب، انہیں دے نال انہیں دے ذاتی قسم دے مراسم ہن اور ٻہوں وݙے وݙے کم جیڑھے ہن نا، اکرم خان حجاݨہ نے انہیں کوں کروا کے ݙتن۔ سپورٹ موجود ہے، ادارے دے وچ ہی سپورٹ موجود ہے اکرم خان حجاݨے دی۔ میں ہݨ ہوں ڳالھ والے پاسے ڄلدا کہ اکرم خان حجاݨہ کوں سی سی ڈی نے، بورڈ نے طلب کیتا ہا۔ انہیں کوں وارن کیتا ڳیا کہ اے بابا تہاݙیاں رپورٹاں ہن، اے ہن تہاݙے متعلق حال احوال، تساں اپݨے آپ کوں محدود کر گھنو۔ انہاں فرسٹ آپشن اے ݙسیا نے کہ تساں ملک چھوڑ ݙیو۔ اور تہاکوں یاد ہوئے تاں اکرم خان حجاݨہ ٻہوں ڄہاڑے دبئی، پتہ نہیں سعودی عرب، اتھاں رہ ڳن، پاکستان کوں چھوڑ ݙتا ہن۔ انہیں سیکنڈ آپشن اے ݙتا ہا کہ اگر تساں پاکستان وچ رہندو تے اپݨے آپ کوں محدود کر ݙیو، اے ڈالا کلچر کوں ختم کرو، اے جیڑھے ذاتی سیکیورٹی گارڈ جیڑھے پنج پنج چھی چھی رلائی ودے رہندو، انہیں کوں نہ رلایا کرو، اور اپݨے سیاسی سرگرمیاں جیڑھے ہن انہیں کوں محدود کر ݙیو۔ لیکن اکرم خان مناسب سمجھیا کہ میں ملک کوں ٻاہر ویندا پیا، شاید اے کم میں کنوں نہ چھڑی سڳسن، کیونکہ وسیب ہے، لوگ انہیں کوں سݙیندن، مجبور کریندن، ساݙا فیصلہ ہے، ساݙی ٹھاہی ہے، ساݙا اے ٻا کم ہے، ساݙا او ٻا کم ہے۔ انہیں کوں لامحالہ اوندے انوالو تھیوݨا پوندا ہے۔ پچھے جیڑھا ہے غیر ملک ڳئے ہن، پر تساں ایں ڳالھ کوں منیسو کہ غیر ملک رہ ڳن۔ لیکن او نہ کوئی پرچہ، نہ کوئی دھاں ہئی، دوستانہ ماحول وچ ٻہہ کے انہیں کوں ہک قسم دی وارننگ ݙتی ہن کہ تساں انہیں چیزیں دے اتے عمل کرو، تہاݙے واسطے ٹھیک رہسی۔ اور اکرم خان نے اوندے اتے عمل کیتا ہا۔ لیکن ولا تھوڑا جیہا حالات بدلن یا کہیں صلاح ݙتی ہوسی، اکرم خان ولا پاکستان وچ ول آئن۔ پاکستان وچ جو ول آئن، انہیں ولا اونویں جیویں میں ݙسیندا کھڑاں، کہیں مجبوری دے تحت بھاویں جیویں۔ ہݨ میݙے نال یاری ہسی تاں میں تہاکوں مجبور کریساں، آہدا میݙا فلانے نال جھیڑا تھیا کھڑے، ٹھاہی صلح کریندے پیوں، توں ضرور آویں۔ لوگ منت کر کر انہیں کوں اپݨے شادیاں دے اتے سݙویندے کہ تساں شادی دے اتے آواہے۔ ولا جیڑھا اکرم خان حجاݨا ہے، میں آپ ݙٹھی کھڑاں مختلف شادیاں دے اتے، مختلف قل خانیاں دے اتے آندے، انہیں دی اچھی خاصی ہیوی ہک سیکیورٹی ہوندی ہے اپݨی نال۔ انہیں دے مسائل ہن پئے، اپݨی جاہ دے اتے ہن پئے، انہیں دی جان کوں سیریسلی خطرہ ہے، تاں کر کے او اپݨی پرسنل سیکیورٹی جیڑھی ہے، او انتہائی سخت رکھیندن۔ انہیں دا آوݨ، انہیں دا ونڄݨ، او نظر آندے ہر کہیں کوں، جتھوں ٹپن، آون ونڄن، ہر کہیں کوں نظر آندے۔ ولا پاکستان دے وچ آ ونڄن، ولا اوہے ایکٹیویٹیز جیڑھے ہن، او شروع کر ݙیوݨ، سی سی ڈی دے نوٹس وچ ہن پیاں۔ ہیں حوالے دے نال سی سی ڈی نے ولا انہیں کوں اپݨی تحویل وچ گھدے۔ اے سارے ٻبکے ہوئے ہن، اتھوں چا ڳن بے شک راجن پور۔ راجن پور جیلے ویلے نیتے نے، ڈائریکٹ انہیں کوں لاہور پہنچائے نے، ہوں بورڈ دے سامݨے، جیڑھا میں تہاکوں ݙسیا بورڈ آفیسرز دے اتے مشتمل ہوندے تے ڈائریکٹ وزیر اعلیٰ صاحبہ کوں رپورٹ کریندے۔ انہیں ایہا ڳالھ پچھی ہے کہ اسیں تہاکوں وارننگ ݙتی ہاسے، اے ݙو ڳالھیں تہاکوں ݙسیاں ہاسے، تساں انہیں دے اتے عمل چھوڑ ݙتے، تساں انہیں دے اتے عمل کرو۔ ولا تہاکوں ݙسیندے پیوں کہ انہیں دے اتے عمل کرو۔ ولا او اکرم خان کوں او ریمائنڈر کرا کریں، انہیں کوں رات روانہ کر ݙتا کہ گھر او آ ڳن، لوگ سہرے پویندے پن، لوگ مبارخیں ݙیندے پن، مٹھائیں کھویندے پن، چہل پہل ہی ہے، رش ہی ہے۔ رات جیڑھے ویلے او پہنچن، اپݨا جامپور رہ ڳن، جیڑھے ویلے ݙینہہ تھئے، او ولا اپݨے گھر اتھاں پچادھ آلے پاسے جیڑھا ہے او لڳے ڳن، ہݨ اتھاں ہی پچادھ جیڑھا ہے او ٻیٹھن تھئے۔ اچھا، ہݨ آخر دے وچ ڳالھ کروں کہ تھیسی کیا؟ اے ممکنات ہن، ذرائع دے نال ݙتیاں ہوئیاں خبراں ہن۔ تساں شاید ݙیکھسو کہ جلد از جلد اکرم خان پاکستان کوں چھوڑ ݙیسی۔ ݙوجھی ڳالھ اے کہ ان کیس اکرم خان ملک نہیں چھوڑیندا، اپݨے گھر رہݨ، اپݨے علاقے اچ رہݨ پسند کریندے، تے اکرم خان سکرین توں غائب رہسی۔ تہاکوں کائنا نظر ہوسی، اے شور شاہ، اے ٹھاہیاں، اے جرگے، اے فیصلے یا شادیاں یا غمیاں، اے کائنا نظر ہوسی تہاکوں۔ ٻی ہک ڳالھ میں ݙسی ڄلاں، انہیں نال ریلیٹڈ ڈھیر سارے لوگ ہن۔ تساں ہفتہ یا 2 ہفتے دے اندر کجھ ایسے واقعات ݙیکھسو، کجھ بندے اپݨے ساتھیاں دی فائرنگ دے نال شاید مر ونڄن، کجھ بندے اپݨے ساتھیاں دی فائرنگ نال زخمی تھی ونڄن۔ اے میݙیاں ݙو ترے ڳالھیں نوٹ کریسو۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں محفوظ رکھے، مامون رکھے۔ تساں ساریاں دا ویڈیو پسند کرݨ دا، ݙیکھݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ میں دعا ݙینداں کہ جیڑھے سڄݨ پردیس اچ کھڑو یا اتھیں وطن وسیب اچ رہندے پیو، جتھ وسدے پیو، اللہ کرے خوش وسو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اللہ تہاکوں اپݨی عافیت اچ رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔